السلام الله عليكم ورحمة الله وبركاته كل وعن أول عيسن داوديال ملك السجوكتان كسر دوا ذا قدر كنا مانتا ونقوم دونا أسكري هري أدري وزير كتر سنة حكومة دي حسن علي خير ووزير سراجة أي مانتا وحلو فري حكم كي وسوي مدة شان سنة يوري بكبر هذا هو حن برنامج كان إلى فرانكاين دون سمر كان كهل دونا صاحب كي مصلح أبوك الحاجي وأرمى سنة سوين أول السعودي مصلح مركو هوري سو دبو مانتا وحاد عاي ديلتو شوكاسي او لوو فريي نين غان كو ديغرا اس ماركانا ان مودا حبسيغا كو جيري او لغا مير ميرسناي ان توغشيس اي دحدو مانتا ايو متقناي هلي اي ودكي ان بدن او سوي او اها ان لا توغتو ماركا وحاس فافاهين غود نوغا بخيسا قابكي ديلكاسي او دحاي مانتا اي وليبا كي كو هوريي اي اسغا متقناي او غيست اي ادباد او ماحدسان تحاي سيداد شيكتايبا اي مانتا وحا لا ديلي ninkii shan sano ka hor 2017 bishii May si kas ah u dilay Allahu naxariiste wasiirkii howlaha guud iyo dib u dhiska guriyeynta dalka Soomaaliya ahaa xilligaasi wasiirkii ugu da'da yaraa ee xukuumadda markaas cusbeed ee la soo dhisay ee Xasan Cali Khayre uu hoggaaminayay ra'iisul wasaarihii hore ee Soomaaliya hadii aan dib ugu laabano xilli habeen ah ayuu dhacay dilkan ninka lagu magacaabo Axmed Cabdullaahi Cabdi Ciidiidna wuxuu staff u ahaa xeer ilaaliyaha bariga joogay gaariga ayuu qaybta dambe saarnaa gaariga waxaa ku soo dhawaaday gaarigii uu saarnaa wasiirka Ilaahay uu xariiste rasaas ayuu ku riday mid ka mid ahna wadnaha ayay toos uga dhacday si fiican meesha wax ka dhacayaan waa madaxtooyada banaankeeda waa meel ammaanka aad u adag yahay waa meel kaamirooyin ay ku xiran yihiin waa meel qof shacab ah حتى لو إنه كومر أن لو أقولين أو سؤال لو جوي دينه مرك أريز أدمريسد ضدك ما ذحض أهنا حتى أنت بدن جواريد هذا أريز ده سو جلنا وحيد دريمان بتبعده أما إني أمان كذا وسجين يحي أقطر إيشن كجيري مرك نيكن لبده كون يتضبطي يتمان يتضبطي ما دام دلك أوجستي شان صنع يروح حبسي كجيري ضدك حيسوي دينه يعني ورمح أصابة إنه وزير كان للدلي سامين طلعها لو أرجودي واي أو دربدي يبني كان عدالة دل مرسين واي نيكي هو بحث دل مرة يكره ولا صوت قبطي وحد عدا مركا إن الأوجا هذه إن مدحيني هو رئيس الصومالي محمد عبد الله فرماجو قطر حوجن وكلا كل ميكيس كان مركا خوف لا توجن أيه وحاسية وجودا بيا أسكله مدحينها مركا تلا ذي جوجا وحاسوس صحيح حيا مركا هو رئيس قدومياش محكمة إذا ماذا كتبنا مدحينها يوجيني مدحينها مركا قال إنك وكدو جن إذا لساعدة سؤال الدلة يقفك marka waxa dhacday in madaxweynihii la cabsii galiyay oo siyaasiin ay u tageen oo dad kale qodayaal ay u tageen oo ay ku yiraahdeen wiilkeena hadii la dilo adigana maaninta kuugu dambeysa xafiiskaaga noqon doonta marka waxa dhacday oo la arkay iyadoo baraha bulshada lagu soo qorayo ninkii uu baxsaday oo la leeyahay ninkan waa laandheere nin laangaab ah oo looma ooyaan looguma aargudi karo marka buuqi uu badnaa dawladdii maxamed abdullahi farmaajo oo cusbeedna way ka gaabsatay kiiskan حسن شيخ محمود هذا حفيز كويمد شقوق وجوهرية وسينا يوم مدنان ترى محوك لقي كيس كان كيس ترى ولا مدة وولي حكت كجرا لكن راجع حلي أسوه الجبي الحمد لله فرماجه ولي مقد شيء جوان سير وصورته كشيء مركا إن وحسن شيخ أوفري تلك الس مركا في رسوم ضد كهاد أك وجوهرية لسان حسن شيخ محمود وصاحب بدأ دولة وكان بين كيس كسوق قطع أي وجوهرية وقار حلال العلوس أي هايستان ويجي دولة أي هو جامينيان marka af wax xun ay xisho ay Soomaalidu tiraahdaa waxaad moodaa in hadda gabi ahaanba ay markaasi ka gaabsadeen kiiskan siyaasiga Soomaaliga waxa la yiraahdaa orkacsi waxa la yiraahdo uu adeegsadaayo markuu xil rabo qabiil ayuu kiciyaa markuu xil ka helana qof uu yaqaan ma laha dawladdii hore ee Xasan Sheekh Maxamuud waxa la ogaa in dilal badan oo noocan oo kale inay fulisay waxayna ahayd bari dawladdii ugu toogashada badneed marka ma dhici kartaa hadana 4 sano hadda xilka uu hayo madaxweynaha in hadana mar kale rikoorka dib ay u qaado marka fiiriso Xasan Sheekh Maxamuud waa nin shan sano banaanka soo joogay oo wax soo bartay oo cilmi badan oo ka maqnaa oo siyaasadda inuu soo helay loo maleyn karo Xasan Sheekh Maxamuud haddii hadaladiisa fiirisay waxyaabaha uu diirada saaray waxa ka mid ah cadaaladda wuxuu isbeddel ku sameeyay maxkamadaha qaar oo shalay ugu dambeysay maxkamadda Raafaanka gobolka Banaadir iyo waxa maxkamadda kale oo caadiga isbeddel ayuu ku keenay xeer ilaaliyaha inuu beddelo la sugaya
محكمة سرية يوسف علي سرية قوت الليبان يوسف علي وفرماجو حلك وكقاضي وحوكلو كاني حسن الشيخ محمود رقبا وعلماء وقيب كانوا قندونا قرصور كدلك شرر مهمة وقرصور كأي وقبطي وزير كدينتي وقافته وكده جاي مختار روبه على أبو منصور أو كم يدها أساسياش على شباب لكن فكر كسكته وبكين لكن لتوه مايو إن ودينت أكو قرن يو سيدو كله وح قيب كحكم كمرك الله في ريو حاجة دينيا إن قو أنا لجعارو علماء الصومالية كودي وجو سامين تبدنا وشنتي سنة فرماجي وجودك أي الحيان ولا لا لوشة حقيقة كم عاد بكراني وحيار ولا ميتا كيس كان عند تقول الله وانه مرك أود عي هبين ما أود عي من هنا الصومالي حليه الجون حمد الله فرماجو وزير كريم هدي بدأ وما كان سوى يوسف جراد يقولي بقى وزير كلا وفر بدن وحكوستنا يدلك يتوبية كان هذا السبب استمر كاسي وحاد على هبين كاسي سيدا وقرال وقري يوسف كان هوري وكل شيء إن حيل مريم أو حلي كاسي وزير كلا هدلك يتوبية يو فرماج أو وذا فديو استجا وزير كحليه كريم هدي بدأ يتوبية أو وذا فديان إن لا صو عي استجا الله شيء استراجل الدنيا كدبنا وسي هو مع ترتيبه مدعيها وشجرت أسره ويري استراجع يلا الدنيا سمر كان وجهي سمي الحين خير ودور صومي حال مرة ما ودي محد عاود هاي وحير وزير كترس حكومة دي يلا الدنيا وحده هو أقنعه تعسي صوته نجرين كرين وما ترى أنا حلي قاسي إنتي بلف كل كل هاي الدنيا كده عي فيلا صومالي هرت قرال قاس وحو دابا عي ويران لواب بلاد كور وزير كأرمه هدي بدأ يوسف جراد عمر يوسف جراد عمر سيدا شيكاد وقولي جاي مركا فيرسو حق بدن ايو قريي ووحو كسي داري قرال كاس قيبتي سبتن بي سوماليا يوح سؤالة يعني ليقا ويدين ان قف والباع شاقه قري هكا ديكتو وحساب تاس قري يساكو كلا جرت ومعنى دو اي تهي ان دولة دا يتوبيا ايو حكو اوغي دلك وزير كاس ولي بدل كخار مركا فيرسو وكا ارك تقليوين اي موقال كاس وحي دهن وحا نوم موقتا ان وجيد كوصان اهن ان لدلو وزير سراجي ودد اسا كعلو علوس لدوني ان لقارجيو لكن وزير كو تيسر دماتماش وكسو هاقاقي او سيداس فالكو وكو دعي لكن ام الرئيس الوزارها اما دد كالو علوس ان متكود لدوني اما تلياش عيدا مدا ان لدلو دد كاس او مركز لو اركي كري توبيا يدد كالي اللام يدكا ان اي قارجين او لدى معزين سيدا الاشياء امانك مقدشو على الشباب كاليو دوح مديلان لكن على الشباب ويشاكتان انت بدا سيدا هدي دي بقى دو حصوصات الله ونحرس تعدس افريكا وحو صوبان دي مر شبكة بلاك ميلة او عراق لغسو اريي او ديلالك كشقيس او ما انت هدا ضربتو ان قف لغوسو ديلو كوندن دولار ابيحين يسو او قف كاس لغوسو ديلايو او كوحاكا جانجيستر كإنتا بدا اي اديكستان مركا وزير سراجي وحابل اللي هدد اسيه كواوين ايا القرشيني ان القارجي وانا سنتهي ساحي مسلح داو ديال حوها سي او دميستران ان شاء الله موضوعنا دنبا ينكسو كفاقيدي دونا يدو وليبا برامج كان وتحانا ونقون دونو شرقالي مقالك ساعتين اللو ذاقه آد بادي كامها العلم سيدي وناسان مركز ساعدنا وحيرنتين